ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنون. وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں قوم ءِ میر و منگہیں بچ و مہناز و شہنازیں مات و گہاراں۔ پیسری آیتانی تہا ما ہمے دیست کہ اللہ رب العزت مارا ہمے فرمان کنگا ات کہ راہ راست ءِ سرا ایں و کہ گمراہ ایں، ان ربک هو اعلم، تئی رب چہ ہر کس ءَ شرتر زانت کہ کئے چوٹ و کئے راست۔ و اے خبر ہم دیما آت کہ اے کارا ہم مچارت کہ گیشتر مردم کجام گروہ ءَ۔ گیشتر دنیا ءِ مردم اگہ تو بچارے، وتی صحت، سلامتی، تندرستی ءِ بابت ءَ نہ زاناں۔ ڈاکٹر و طبیب نہ آں۔ ہمے پیما مہندس و انجینئر نہ آں۔ ہمے پیما نامی و بلدین و کتکاریں دہقان نہ آں۔ گڑا اشی معنی اے نہ کہ آ شراں، دکتر خرابیں، دہقان خرابیں، مہندس خرابیں، جہاز ءِ بال دیوک خرابیں، کمپیوٹر ءِ جوڑ کنوک خرابیں، اے چارگ نہ بی۔ اکثریت ءَ مچار، اے بچار کہ حق و راست ءِ سرا کئے، ہمائی ہمراہ۔ وقتی کہ اے گپے، گڑا فرمانے کہ فکلوا مما ذکر اسم اللہ علیہ۔ اے مچارے کہ گیشتری بہر انسانیت چے وا؟ گیشتری مردم و ہوک ورن، خنزیر ورن۔ و اللہ حرام کرت۔ فکلوا مما ذکر اسم اللہ علیہ۔ و پدا ہما دلوت و جانور کہ اللہ پہ مسلمان آیانی وردن و روزی حلال کرتگ کہ آیاں بوارت و چہ آیاں توان و طاقت بزوری، چہ ہمایاں ہم بازینی مردم حرام کننت ورن۔ بغیر اللہ دگرے نامے گرگ وقتی کہ ہلار کنگ بی، یا گٹوس کنو بدار، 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 نو کہ ساہی درکے پوست و جونی کنو بوری۔ یا چہ جنگل و پٹ و گیابان ہنچو پدین بگر و بڈا کن برو و پکش و بوار کہ پسے، ہر پسے حلال نہ، ہر پیمیں گوکے حلال نہ، آئی حلالی تمام شرط۔ اول ای بہ بی کہ ہما چیز، ہما حیوان حلالینی بہ بی و پدا آئی ہلار کنگ وقتا، ذبح کنگ وقتا اللہ نام گرگ بہ بی، بسم اللہ، اللہ اکبر۔ ان کنتم بآیاتہ مؤمنون، اگر شمارا اللہ حکم و فرمانانی سرا ایمان ہست، گڑا ہما چیزا بوریت کہ آئی سرا اللہ نام گرگ بوتا۔ شمئے وتی حلال و پاکیں مالے، دزیے و پلتگینے و گوچڑ کرتگینے و رد و ریپینگی ءِ سبب ءَ دست آورتگینے مبی، کٹتگینے ببی، حلال و پاکیں مالے ببی کہ تو بزورے۔ یک چینی ءَ گوشتگ ات کہ مسلمان ہما چیزا ورنت کہ، چینی یک مزنیں سیٹے ءِ گپ ات کہ منی گورا کایاں، گوشاں مارا ہوکی گوشت مدے، مارا پلانی گوشت مدے، آ مدے، اے مدے۔ بلے گوشی وتی تجارت ءَ نہ چارنت کہ آئی تہا اے مال کہ کیت، ایشی تہا ہم حلال و حرام خیال دارگی۔ چو باید مہ بی۔ وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه، و چی انت شمارا کہ چہ اللہ ءِ نام گپتگیں چیزاں مہ ورت، ہمایاں مہ ورت کہ آیانی سرا اللہ ءِ نام گرگ بوتا و ذبح کنگ و ہلار کنگ بوتگ۔ وقد فصل لكم ما حرم عليكم، حالانکہ اللہ گیشینتا و گوشتا شمارا کہ شمئے سرا چے چے حرام۔ قرآن کریم ءِ گوستگیں آیتانی تہا ما شما ونتا، دیستا۔ چہ حیواناتاں کجام، چہ حلالیں حیواناتاں کجام، شرط و شرائط کجام، اے تمام چیز گیشینتا و گوشتگ۔ وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم۔ چی کہ حرامیں اللہ تلپچ و تالان شمارا گوشتگاں، ہاں، إلا ما اضطررتم إليه۔ بید ہنچیں حالتیا کہ شمارا یک ہنچیں مجبوری یا گپت کہ یا مرگ یا چہ ہمے حرامیں چیزا ورگ، دگہ راہ نیست۔ وقتی کہ مجبور بوتے، گڑا تا ہما اندازہ کہ چہ مرگا برکے۔ انا کہ خوب بوار سیر کن، بجن چار گارتگ، نوں بگو، ہاں، مرچی ٹیٹیں خنزیری گوشتے ہوا، نعوذ باللہ، ہری گوشتے ہوا، ڈونڈے ہوا، کچکی گوشتے ہوا، پشی ہوا۔ چونا ہمیں کیا کہ تا جاگہ ہو کہ وترا سر کرت بکنے۔ فرمان کہ وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم۔ بعضی مردمی ہستن کہ مردمان ہنچو وسرا چہ وتی دلی خیالاں پادہتگیں ہبرانی ذریعہ مردمان گنوک کن۔ ہما مشرکان کہ ما جعل الله من بحيرة ولا سائبة، حیواناتانی تہا لہتے نام گپتش کرتت کہ ما اشرا نہ وریں، اشرا نہ وریں، اشرا نہ وریں۔ حالانکہ اللہ چوشیں چیزی جوڑ نہ کرتت۔ خیر، ادا ہر کا ہرچی کن پکن، إن ربك هو أعلم بالمعتدين، إن ربك هو أعلم بالمعتدين۔ تئی رب شر زان ہما مردمانا کہ اللہ حدان پروشنت و سر زانتش۔ کجا روان؟ چے زہمے جنن؟ تا کجا وترا سر کنن؟ إن ربك هو أعلم، بہتر زانوک، شرتر زانوک، گہتر و گیشتر زانوک ہما کسان کہ اللہ حد و حدودان پروشنت۔ گوں ہمے دانکا مرچی دیوان وقت فرصت آسر بوت۔ اللہ کمی کوتاہی اندر گوز کنات و اے دمان و کترہ مئے شمئے آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.